شیطان عیسی وسوسه کنه. بعد جا عیسی تعمید خدا روح اون موقع اونه ببرز بیابان درون و جایی که او 40 شبانده روز روزه بگیفت. باز این شیطان عیسی ورجا به ما و اونه وسوسه بکود که اونه گناه میان توده. شیطان عیسی وسوسه بکود و بگفت اگه تو خدا پسریسی حسنگنه بگو نم ببید تا بطنی بخوری. عیسی جواب بده انسان زنده ایسا نره فقط غذای نیاز نره بلکه هر تا کلمه که خدا دهن بیرونه. باز این شیطان اونه ببرده بجورترین جاجیگای معبد و بگفت تر جاهای تبت بجیر و ثابت بکن که خدا زاییسی، چون آسمانی کتاب درون بنوشته خدا خو فرشتن اوسه کنه که تره بگیرید که نکنه تیپاس سنگانه بخوره. اما عیسی و کارانی که شیطان اونو بگفته بود نکوده و جواب بده خدا خو کلام درون خو قوم دستور بفرماست تی خداوند خدای آزمایش نکن. باز این شیطان اونه ایتا پیلکوت و کالی ببرد و تمام جهان قدرت و شکوه و ثروت اونه نشان بده و بگفت اگه زانو بزنی و مرا سجده بکنی اشان همه تایت را بخشم. عیسی جواب بده میجا دوره بو ای شیطان، خدا کلام درون اون خو قوم امر بفرماسته کی فقط تی خداوند خدای پرستش بکن و تنها اون خدمت بکن. عیسی شیطان وسوسیان دام درون گرفتارن نبست. پس شیطان اون ترک کد و فرشتیان بموید و عیسی را خدمت بکدید.